ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي، هن وقت اسين توهان کي ڪراچي کان خبر ڏيندا هلون ته سنڌ اسيمبلي ۾ صوبائي وزير سيد سردار علي شاهه جو بيان. پرائيويٽ انسٽيٽيوشنز ۾ جيڪا من ماني رهي آ، جيڪي پرائيويٽ ادارا آهن اسڪولس ۽ ڪاليجز، اها سوسائٽيء مان ڊمانڊ ايندي رهي، اسيمبليء مان پاس ٿيو ۽ سڀني جي سامهون اهو سوال رهيو ته ڀئي جيترا به پرائيويٽ ادارا آهن اهي سنڌي پڙهائين. دنيا جا الائي ڪيترا ملڪ اڄ جيڪو اسين انگريزي جي بخار ۾ ورتل آهيون، انهن کي اها خبر ڪونهي ته 7.5 ارب دنيا جي پاپوليشن، انهي منجهان 1.5 ارب ماڻهو انگريزي اسپيڪنگ آهن، only 20% population of the total planet. ۽ ان ۾ به اوريجنلي جيڪا فرسٽ لينگويج جنهن جي انگلش آهي اهي فقط 36 ڪروڙ آهن 7.5 ارب ماڻهن منجهان. جن ملڪن جو لٽريچر 300 سال 350 سال ٿيا هجن شروع ٿئي کي انگلش لٽريچر ۽ اها ڌرتي جيڪا وساري ويهي ٿي ان جو پس منظر 2500 سالن جي ادب تي ۽ لٽريچر تي محيط آهي. دنيا جي پهرين يونيورسٽي هن انڊس ويلي ۾ قائم ٿي، اجين نالو آهي يونيورسٽي جو، ٽيڪسلا کان 12 ڪلوميٽر تي ان جا آثار موجود آهن. جتي ڪوتليا چاڻڪيا ۽ چندر گپت موريا ان يونيورسٽي ۾ پڙهيا هئا. اسان هي سڀ پنهنجا پس منظر وساري هڪڙي ذهني غلامي کي ڪنٽينيو ڪريون ٿا ۽ دنيا ۾ ڪا به لينگويج، ڪا به ٻولي سکڻ جو مدو آهي 6 مهينا. هتي 18 سال انگريزيء کي اسين پاڻ سان گڏ گهيليندا ادارن مان اسان جا اسٽوڊنٽ نڪرن ٿا. جڏهن هو ماسٽرس ڪري ٻاهر نڪرن ٿا ته انگريزي جا ٽي جملا به انهن کي ڳالهائڻ ۽ لکڻ سولا ڪونه ٿا اچن. اهو ڇا آهي؟ اڄ زيبسٽ مان ماسٽرس ڪري ويو، سنڌ يونيورسٽي مان ڪري ويو، مهراڻ يونيورسٽي مان ماسٽرس ڪري جڏهن هو پي ايڇ ڊي وڃي ٿو ڪرڻ چائنا ۾ ته هو ڇهن مهينن ۾ پهرين چائنيز لينگويج سکي ٿو ۽ جرمني وڃي ٿو، جرمني ۾ 6 مهينا جرمني ٻولي کي ٽائيم ٿو ڏي ۽ هو ايترو اهل ٿي ٿو وڃي جو ان ۾ هو پنهنجي 4 سالن جي ريسرچ ڪري ۽ پي ايڇ ڊي ڊگري وٺي ٿو. هي آخر هتي اسان لاء ڪهڙي مصيبت آهي؟ جو اسين ان سڄي بخار منجهان، ان فيور منجهان نڪرون ئي ڪونه ٿا، لينگويج فيور منجهان، ڪامپليڪس منجهان ۽ پروفيشنٽ ٿيون ئي ڪونه ٿا، ڪنهن ٻوليء ۾ نه سنڌي ٿي سولي اچي، نه اردو چڱي ٿا ڳالهائي سگهون، جهڙي عبدالرشيد صاحب ڳالهائي ٿو، نه انگريزي فضيلت ۾ ڳالهائي ۽ پڙهي سگهون ٿا. معنيٰ نه اسين رهياسين سنڌيء جا، نه رهياسين اردوء جا، نه رهياسين انگريزيء جا. وفاقي حڪومت ليکي ڪونه ٿي. نواز شريف جو دور هو، اها اسٽريڪ ڊائون ٿي وئي، اتان کان ريزوليوشن هلي وئي. کڻڻ ڪونه ڏنائون، ڪميٽين ۾ رلائي ڇڏيائون. توهان جي رياست توهان جي انهن ٻولين کي قومي ٻوليون مڃڻ لاء تيار ڪونهي ته ڪيمبرج سسٽم وارا جيڪي لنڊن ۾ ويٺا آهن اهي ان ٻوليء کي پنهنجي ان ۾ شامل ڇو ڪن؟ اهي ساڳي انڊيا ۾ تامل ناڊو ۾ پڙهايا وڃن ٿا پرائيويٽ اسڪولز، اهي ساڳيون انٽرنيشنل چينس جيڪي آهن اهي ساڳيون ئي ساڳيون انڊيا ۾ موجود آهن، اتي پنهنجي مدر لينگويجز ۾ پڙهائين ٿا. ڇو ته انڊيا جي رياست چوويهن ٻولين کي نيشنل لينگويجز ڊڪليئر ڪري چڪي آهي جنهن ۾ سنڌي به شامل آهي. هاڻي جيڪي هي اسان وٽ موجود آهن هو چون ٿا ته توهان جي اسٽيٽ، توهان جي رياست جيڪا آهي توهان جي ٻوليء کي آنر ڪونه ڪيو آهي and they don't consider our language. کي سنڌي ٻوليء کي شامل ڪيون. 12,500 جي قريب پرائيويٽ اسڪول موجود آهن. 30 لک جي 28 کان 30 لک جي وچ ۾ صحيح سينسس ٿيل ڪونهي. اسان هاڻي سينسس ڪيون پيا پرائيويٽ اسڪولن جي پروفائلنگ ۽ پلس ۾ پبلڪ اسڪولن جي پروفائلنگ ڪيون پيا صحيح پڪچر سامهون ايندي ته پرائيويٽ اسڪول ايگزيڪٽلي ڪيترا آهن رجسٽرڊ. اسان هي رجسٽريشن ٽيمپررلي انهن جي بند ڪئي آهي. اها ان ڪري بند ڪئي آهي ته هيستائين آلريڊي جيڪي رجسٽرڊ پرائيويٽ اسڪول آهن ڇا اهي لا تي ڪيترا اسڪول امپليمينٽ ڪن پيا ۽ ڪيترا امپليمينٽيشن نه پيا ڪن. هڪڙو رڳو مسئلو سنڌي ٻوليء جو ناهي ان ۾ ان ۾ مسئلو اهو آهي ته 10% غريب شاگردن کي به انهن کي داخلا ڏيڻي آهي جيڪڏهن 200 جي انرولمينٽ آهي جت جنهن اسڪول ۾ سردار شاهه جو، اويس قادر شاهه جو يا ميڊم ريحانه لغاري جو ٻار پڙهي ته اتي اهو رائيٽ آهي ته ان جي ڳوٺ جي ان مسڪين غريب جو ٻار به پڙهڻ کپي جيڪو ملاح اتي مڇيون ماري سڄي زندگي مري ويو هليو اهو به ان سان گڏ ويهي. اهو لا انهن کي پرووائيڊ ٿو ڪري پر اهو ڪن ڪونه پيا. ايئن اسين چونداسين ته سليس سنڌي جيڪا آهي اهي اسان جا اردو ڳالهائيندڙ ڀائر جيڪي آهن اهي به سليس سنڌي پڙهن ته انهن جا ٻار گهٽ ۾ گهٽ ڪراچيء مان نڪري جيڪڏهن نوري آباد پڄندا ته اهو ڪونه چوندا ته مين سنڌ گيا ٿا اور سنڌ سي واپس لوٽ ڪي آ رها هون وو نوري آباد ڪو سمجھ سنڌ نهين سمجهي گا وو ڪم از ڪم موهن جو دڙو تڪ جائي گا اور ڪارونجهر ڪي هلز تڪ ڀي جائي گا ڪي وو ڀي وهان پي ڀي سنڌ هي اور شڪارپور ڀي سنڌ هي. توهان اسان کي سپورٽ اها ڪريو ته ڪنهن به اسڪول جو پرنسپل جيڪڏهن اهو پيرنٽ داخلا لاء وڃي ٿو ان وٽ ته پهرين ته توقع اها رکن ٿا هو ته اسان کي ايڊميشن ملي وڃي. پر هڪڙو سوال ڪرڻ جو هر پيرنٽ کي رائيٽ آهي ته ان پرنسپل کان پڇن ته ڀائي توهان سنڌي ڇو ڪونه پيا هتي انشور ڪيو پڙهايو ڇو ڪونه پيا جي نه ته آئون پنهنجي شاگرد پنهنجي اولاد کي داخل نه ڪرائيندس. هو ڪمائي لاء ويٺا آهن، هو في لاء ويٺا آهن، جي هنن کي صبح جو في نه ملندي، صبح جو پئسا نه ملندا، جيڪڏهن هو پنهنجا ٻار ٻاهر وٺي ويندا ته صبح جو اسڪول ڪيئن هلندا؟ هاڻي ٻئي پاسا ليڪوناز اسان جي ٻنهي پاسن کان آهن، اسان جي امپليمينٽيشن جو سوال به آهي، سوسائٽي مان به اسان کي اهو سامهون شيء اچي ٿي. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami.